الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعظم الله أجركم وأحسن عزاءكم وغفر الله لما منكم. لروح النبي صلى الله تعالى عليه وسلم ولروحه الفاتحة. Thank you.